حسن وارن سان گذارڻ ڪو گناهه ڪونهي. هو صابو صابو هوء. هو ڪهڙو؟ هو ڏنو ڏنو. هو هليو آ هليو آ. گهر ڏي ڪوئي آهي ته نه؟ بابا ڪير ايندو اسان جي توکو سوا اسان جي گهر پيء جو گهر سمجهي هليو آ ٻوء. حياتي. السلام عليڪم. وعليڪم السلام ابي کي چوان ٻيو خير لڳو پيو آ. خير لڳو پيو آ يار ڪهڙو خير آ مهانگائي لڳي پئي آ ملڪ ۾ يار هي ڏسين ٿو مڱيرا وٺي آيو آ مڱ ڦريون. الله. هي تنهنجي لاء وٺي آيو آ خبر اٿئي گهڻي ڪلو آهن. گهڻي آ؟ 400 روپيا ڪلو لالا. ابو سائين خبر ڪيئن پئي ته عمران خان جو حڪومت آ. يار مون انا غريب ماڻهو معنيٰ مڱ ڦريون به نٿو کائي سگهي هن دور ۾ يار ڪمال ڪيندو آ تون به يار. بوبا. ٻيو خير لڳو پيو آ. ٻيو سڀ خير. اهو يار اسان جون اوطاقون هونديون هيون اڳي دور ۾ مونيرا کائيندا هئاسي ويهي اڄ ڳجهارتون هلنديون هيون ڏاڍا بيت نڙ بيت هوندا هئا وڏا هاڻي سڄو معنيٰ اوطاقون ئي ختم ٿي ويون يار سائين دور هوندو هو اوطاقن جو اهڙو دور هوندو هو جو ماڻهو ڳجهارتون ڏيندا هئا الائي ڇا ڇا ٿيندو پر هڪڙو ڳالهه ٻڌ اهو تون ڪيئن اهو بيواهه فرعون جو ٿيو گهمندو ٿو وتين. يار خبر اٿئي سيارو اچي ويو آهي يار ٿڌ کان مڙئي مٿو ويڙهيو آهي. ٿڌ ڪو ڪن لپا ته ڍڪ نه. ڪن ڍڪبا آهن ٿڌ ڪو ناسون ڍڪبيون آهن ڪي تون ۽ وري فرعون جو مٿو ڦاٿي ويٺو. اڙي بابا ڪن اسان کليل رکندا آهيون اکيون به کليل رکندا آهيون ماحول تي معنيٰ نظر هوندي آهي ڪير معنيٰ اک مان ڪڍندا آهيون ته ڪير معنيٰ ڇا ٿو ڪري ڇا ٿو وهي واپري ملڪ ۾ ٻي خبر پيئي. وري ڪهڙو خبر. ڳجهار ته معنيٰ هڪڙي ڏي تون معنيٰ ڳجهار ته مان توکي وڃي ڏيان ٿي. ها ڳجهار ته ڏيان. ها. لڳي ٿو تون ڪو اوطاقي مڙس لڳين ٿو. اوطاق کي پنهنجي آباد ڪيون ڪو ڳجهار تون ڏيون ڪو وري يار. ڏيان مان ڏيان ڳجهارت. ها پوء مان توکي خبر ٻڌائيندم. هلو سائين. سائين ڳجهارت اها آهي ته هن ريڊيي ۾ به نه ملي، اخبار ۾ به نه مري، ٽي وي ۾ به نه کلي، جلسن ۾ به نه ملي ۽ سوشل ميڊيا تي به نه رڙهي، هاڻي ٻڌاء ته اهو ماڻهو ڪير هجي؟ اهو يار وري معنيٰ وڏو ڳنڍو ڏئي ڇڏي صفا وري معنيٰ ڪاٿي به نه ملي. ٻڌاء نه. اهو ڪير آ اهو؟ نه سوشل ميڊيا تي آ، نه اخبار ۾ آ، نه ريڊيو ۾ آ، نه ٽي وي ۾ آ. ٻڌاء ته ماڻهو ڪير آ اهو؟ ماري ڇڏي صفا اهو ڀلا جيل ۾ ته ناهي لالا. بچي. اڃا بچي. اڃا بچي سائين جيل ۾ ناهي هل. يار هڪ ته سمجهه ۾ نٿو اچي غريب ماڻهو ڪو بادام وٺي کائون ڪو نيزا وٺي کائون ته دماغ ڪم ڪري غريب ماڻهو مونيرا به ڪونه ٿو کائي سگهي ڪيون ڇا ڏاڍي اهو يار. ڇا ڏي هيٺ ڪري پيو اٿو ڪتو کڻي ويو ها. معنيٰ اهو ڪير ماڻهو آهي جيڪو معنيٰ موبائل ۾ به ناهي اخبار ۾ به ناهي ٽي وي ۾ به ناهي خبرن ۾ به ناهي. ٻڌاء ڪير آ ٽڪي چڙهي. يار مون کي سمجهه ۾ نٿو اچي سڀ ماڻهو ويٺا آهن موبائل ۾ گوگل ۾ لڳا پيا آهن سڀ يار تون. دماغ ڪم نٿو ڪرئي نه. نه يار اهو معنيٰ ٻڌاء ٽڪي تون هاڻي اخبار پڙهي اسان اڄ به ريڊيو ٿا ٻڌون پوء به اسان کي سڄي خبر. پوء به ريڊيو ۾ به ته ڪونهي ني. ڪونهي ريڊيو ۾ به. ڪير آ اهو ٻڌاء يار ڇڏ بس. سائين صدر آصف علي زرداري جو ايڊوائيزر ڪير هيو جنهن مهل صدر هيو؟ ڪير هيو؟ ڊاڪٽر قيوم. ڊاڪٽر قيوم سومري جي ڳالهه ٿو ڪرين يا؟ ڪمال ڪيندو آن تون به يار اهو پنهنجي مائٽن کي ڪونه ٿو ملي تون اسان کي ڪڏهن ملندو يار ڪمال ڪيندو آن ان کي اڄڪلهه لفٽ ئي ناهي بابا. ابو مان چوان ٿو خبر ئي نٿي پئي ته ڪو ڪانء کڻي آ ڪو کنڀ کڻي آ. مان توکي اهڙي ڳالهه ٻڌايان ٿو اڄ بابا تازي خبر ڏسي اچان ٿو باقاعده ٽي وي تي. وري ڪهڙي؟ نثار جيڪو آهي نثار کي جيڪو آهي پرو وائيس چانسلر ڪري ڇڏيو اٿس. سٺو ڪيو يار پڙهيل لکيل ماڻهو هو ڪالم به سٺا لکندو ڪنهن دور ۾ وڃي ڪري ٻئي ان وڏي چينل ۾ به رڳو انگريزي ۾ سٺو آ نثار کي رکيو اٿن. ڪهڙي نثار جي ڳالهه ٿو ڪرين يار اهو نه بابا اهو ته صحافي آ نثار کوکر يار. باقي. ٻيو نثار توکي خبر ئي ناهي. اچا نثار سولنگي ڪيو پنهنجو ڪارڙو يار. اڙي اهو به نه يار نثار کوڙي جي ڳالهه ٿو ڪيان يار پاڻ وارو. ڇا رکيو اٿن؟ پرو وائيس چانسلر معنيٰ سڄي جيڪي به سنڌ جون يونيورسٽيون انهن جو پرو وائيس چانسلر. ايترو پڙهيل آهي؟ پڙهيل هجي نه هجي بابا پرو وائيس چانسلر آهي پڙهائي جي ضرورت نه هوندي آهي يار ڪمال ڪيندو آهي توکي اهي ٿپان رکائين. هائو. هائو جيڪو معنيٰ پڙهيل لکيل نه هجي اهو پرو وائيس چانسلر جيڪو پڙهيل لکيل هجي اهو وائيس چانسلر ۽ جيڪو انٽر پاس هجي اهو چانسلر. اسان وٽ ائين ئي ٿئي ٿو. واھ سائين واھ ٻيو حال احوال ڪو تنهنجو ان جلسي بلسي جو خبر ڏي. جلسو بابا وڏو مولانا صاحب باقاعده لاهور تائين پهتو آ وڏو آزادي مارچ بابا وڏا ماڻهو لکن جي تعداد ۾ ماڻهو ڳڻي ئي نه سگهي. وزير اعظم استعيفا ڏئي ڇڏي ان اپوزيشن جي پريشر ۾ اچي. الله. هائو. اي. يقين ڪري مان کي اهو خبر هيو ته اهو پنهنجو جيئن مولانا جو جلسو پنهنجو لاهور تي پڄندو نه، ٿورو اڳتي قدم کڻندو، وزيراعظم پاڻهي لهي ويندو بابا، مان کي خبر هئي ته ائين ڪندو عمران خان. ڪمال ڪيندو آهين يار، وزيراعظم استعيفيٰ ڏني آهي يار، تون پڇ ته سهي معنيٰ ڪهڙي وزيراعظم استعيفيٰ ڏني آهي، خبر ئي پوندي ئي ناهي توکي ڪا يار. ڪهڙي عمران خان ڏني آ؟ نه بابا لبنان جي وزيراعظم استعيفيٰ ڏني آ يار ڪمال ڪيندو آهين. اٿي اٿي تو اٿ. اڙي ڇا ٿيو يار؟ اٿ اٿ. پر آهي وزيراعظم هيڏي ته اسان جو دل ڌڙڪي ٿو پيو ڏسين ٿو ته جلسا وڃن ٿا پيا اسان جو پنهنجو ملڪ پريشان لڳو پيو آ تون وري لبنان جي وزير جو هتي کڻي آيو. وزيراعظم ته ٿيو ني يار ڪمال ڪيندو آهين تون به. هل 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 اٿي. هي ته کڻي وڃان. هل پري ٿي هي کڻي وڃان. معنيٰ تڏهن آ ڀلا نه آيو هتان. تون ته ڀلو آ ڪڏهن گهرايو اٿي چانهه هتي گهر. سڄو هتي کاڌيون پيتيون رڙيون هليو ٿو وڃي رڳو مڱ پريون سال کان پوء وٺي آ پٽيا خدا جا لبنان جو وزير ويو آ ته هتي اسان جو دل ڌڙڪايو اٿس هي ٻڌاء نه ته اهو وزير اعظم آهي يا ويو.